سارے، سارے۔ پچوڑی مسئلہ بی ٹیم گراؤنڈ کو دل کی کیسے دار۔ سارے لے پیش دار۔ گلیں چاروکاں، اے لیب کہ مرچی بالیچہ با مقابلہ ناصر آباد ءِ درمیان ءَ بوگ ءَ ات، بالیچہ دوئیں گیم برتنت تو اے ٹورنامنٹ ءِ سیمی راؤنڈ ءِ واستہ کوالیفائی کت۔ اولی لیب ءَ ناصر آباد ءَ نصراللہ شمارا 15 داتگ ات تو دومی لیب ءَ شما شریں جوانیں وڑے ءَ لیب کو۔ اولی لیب ءَ کہ شما 15 وارتگ ءَ، اشی ءِ ترتیب چیا؟ شما گراؤنڈ ءِ ترتیب نہ سمجھتگ ءَ یا ناں شما ہم نفسیاتی دباوے ہستا بالیچہ ءِ واستہ؟ نہ، کیپٹن، اے وڑ بوتگ کہ ما سمجھتگ ءَ، گراؤنڈ ما سمجھتگ ءَ، مئے دو پلیئر گون نہ نا، الیاس عبداللہ کہ جعفر مراجان، ہمے دوئیں پلیئر چمے واسطہ گون نہ، مئے سیڈ گون نہ، کمو ویک بوتا، چمے واسطہ ما اولی گیم 15 وا۔ اچھا، اے دومی لیب ءَ ماشاءاللہ تو باز جوانیں وڑے ءَ لیب پیش داشت، یک دو جوانیں شاٹ ہم تئی ما دیستگ اتاں۔ اے تو چچو مدتیں والی بال گوما بندوک ئے، اے تئی چچومی ٹورنامنٹ ایں کہ تو لیب کنگا ئے؟ من ٹورنامنٹ اندازہ سک باز کتا، بلے 2016 من تقریباً لیب شروع کتا وتی۔ 2016، ترا کجام ٹیم ءِ دیما زیادہ مزہ اتکا لیب کنگا؟ من ہر ٹیم دیما اتکا۔ پدا ہم یک ٹیم بھی مردم ءَ ہما مزہ کیت۔ زیادہ ترس ءَ ہما نفسیاتی دباؤ کجام ٹیم ءِ دپا لیب کنے؟ کہ بالیچہ دیما چو شکریہ لنو ترس درتکا۔ بالیچہ کہ حاجی عتیق بوتا یا سلمان جن چو دراجی؟ مزن نام پلیئر من نام اشکتا بوتا۔ اچھا، سلمان آ تربت سائیڈ پل بمنی ڈنوکیں یا کہ چوٹیں دشت سائیڈ گا۔ آ سائیڈ ترا دگہ چوشیں نام ہستیں کہ آئین دیما تشکی دباؤ توکا بوتے؟ نام ہستیں، اود ما ول لیب کتا، اود لیب ما بہترین لیب پیش داشتا۔ اچھا، نو آئی ٹورنامنٹ کہ مرچی تئی ٹیم ہار وارت، ایشی بابت تو چے گوشے کہ یعنی اے ترا افسوس بوگا ایں ٹورنامنٹ دیما بوشتینے یا نا شمئے غلطی ءِ وجہ چی، چے غلطی کو ہارے وجہ چی بو؟ مئے غلطی، باز غلطی وجہ درائیں پلیئر کمو ویک اتاں چمی واسطہ یا پلیئر یا دو پلیئر گوما تنا لیب نبی، نویں کھلاڑی بیلنس پہ نو گڑا لیب بینا۔ مہربانی، مہربانی۔ سلمان، درستاں سے پیسر من ترا مبارکباد دیں کہ دومی راؤنڈ تو کٹے تو سیمی راؤنڈ واسطہ کوالیفائی کت۔ مرچی اولی لیبا شما 15 داتگا، دومی لیبا ناصر آباد دیما شما آ اولی گیم کہ 15 داتگا، آ لیب پدا گندگا نیت، کشی وجہ؟ اچھا، اولی گپ اشی کہ ما خیر مبارک، اولی لیب کہ ما لیب کتگا، ما دل و ست لیب آتے کہ ناصر آباد سک ڈٹ۔ نو ما دومی گیم اشی کہ ما پریکٹس نیستا، ما پریکٹس واسطہ بچکاں نسیم ءَ جاگہ دا۔ و ما گو ما پریکٹس کی، ما پریکٹس کو مارا یقین ہے کہ مارا چی نزورترین مائی بارے۔ اچھا، اے اولی لیبا تو گون تے حاجی گوتی گونا، شما دیم ٹیم مندا، آ شما اے ٹیم بھی نہ سمجھتگا، شما گون تے یا نہ، ایشی وجہ چیا کہ شما نہ، مند مقابلہ دیما حاجی عتیق ءَ و منا و جلال ءَ سینا کار است، جلال کراچی ءَ، حاجی عتیق و تربت ءَ، ما اوں تربت ءَ اتاں۔ من ٹیم راتا، من چرے ٹیم و تکڑائیں کسانی ٹیم لازم با مندا کہ مند ٹیم نزور ایں۔ ما ہمیں واسطہ نکلیں۔ اچھا، اے نادر آباد ٹورنامنٹ بوگئے، ماشاءاللہ تو وت یک جوانیں پلیئر ئے، تربت سائیڈ ٹورنامنٹ ءَ لیبا ئے، ناصر آباد سائیڈ ءَ کر تو اولی سردمی داتکگے، اولی لیبے بالیچہ دومی لیبے۔ تو اے ٹورنامنٹ چون دیست ادا، خاص کر نادر آباد ٹورنامنٹ کہ بوگا ایں، آنگو والی بال تو چون گندگا اے انتظامیہ اے ترتیب؟ زبردست نادر آباد ٹورنامنٹ، کراؤڈ خاص کر ادے تماشا بین ادے کار والا درو زبردست آں و منا انچو امید نیست کہ اے وڑا مطلب ٹورنامنٹ زبردست بی، بلے منی اندازہ چہ تربتا چہ ایشی انتظام بہترین، شتریں، گراؤنڈ شتریں، نٹ شتراں، و منی اندازہ کراؤڈ سجیں برابراں اوکے۔ اچھا سلمان، ما ادا آ روچی میجر صاحب ادا کامنٹری کنگا، آ گوشگاں کہ تربت سائیڈ ہما ریپری کہ استاں، آ بال کہ نٹ لگی بیکے آ پاؤل گرگایاں۔ و باقی ادا ما گندگاں کہ نٹ لگی پاؤل گرگایاں۔ ای بس سینئر پلیئر، ای بابت تئی خیال چیاں کہ واقعی پاؤل گرگ بہ بی یا اگاں اناں، ای بلی بیکے بال نٹ لگی پاؤل مہ بی وتی؟ ای پاؤل گیش و گیوار کنگ سک گرانیں والی بالے۔ ما ستر بگیشیننے، گیشینہ نبی۔ چونہ یہ ساریا کہ ہرچ بالے نٹا لگتا، پاؤل قرار دیگ نبوتا۔ لہذا ممتاز زئیاں انو یہ سسٹمی جوڑ کتا کہ بیکے بال نٹا بلگی پاؤل قرار بی بی کہ بیکے مال اشیں بال پار بکن۔ بلے لہذا من گوشی چہ بیکوں شوٹ جن۔ ہاں۔ بایدیں نٹا لگی، منی گو عتیق ءِ و ڈیمانڈ ہمے بوتا کہ نٹا کہ بال لگے بایدیں آ گرگ مہ بی۔ اچھا، یعنی نا، او باقی آؤکیں ٹیماں مشکل، نوں ٹورنامنٹ مشکل بوانی، مستریں ٹیماں دپا کپاں، تو چی تیاری کنے؟ نوکیں پلاننگ گوما کا یا نا؟ تئی بالکل پلیئر ہمیشاں بالیچہ ما ہمے پلیئراں گوں گندیں آؤکیں ٹیماں یا نا؟ انشاءاللہ مئے یک پلیئرے کم ایں، مئے مرچی یک سائیڈے کمو کمزور ایں۔ نسیم ءَ ما پریکٹس دیں، انشاءاللہ شر کنیں۔ مئے سائیڈ جلال ایں، انشاءاللہ کراچی ءَ شتا کیت ایں۔ او ما بہتر لیب پیش داریں۔ انوگیں لیب نزوریں لیب یا ما زانت کہ ما لوگا چی دراتکیں، ما زانتا کہ ما ناصر آباد ءَ بریں۔ نوں ہمے واسطہ ما چارے لیب کنیں بہتر۔ اچھا، خاص کر انوگیں ٹورنامنٹ وھدے زمانگا ماشاءاللہ تو کرکٹرے بوتگے، کرکٹ ءِ توکا ہم جوانیں تئی نامے بوتا۔ تو باقی انوگیں دور توکا کہ اے ٹورنامنٹ بوگا زر ایر بوگا یا مثلاً انوگیں کٹوکیں ٹیم با 50,000 یا 20,000 یا 10,000، تئی خیالا اے ٹیمانی واسطہ پریشر اے با اے زر یا نہ آیاں گیشتر یعنی آیاں توکا جوشی کہ ما اے لیبا بکٹیں کہ اے زر مئے واسطہ آؤکیں ٹیما شتریں کارے یا ڈکے یا ترتیب ٹیمانی واسطہ منی اندازہ ما اے و چونے یا بالیچہ منی اولی لوگیں و نظر آباد دومی لوگیں۔ من گیشتر وتی زندگی کسانیا و نظر آباد گوازینتا و اے گراؤنڈ سرا گوازینتا۔ بلے منی اندازہ انو زر کہ لیب توکا اتکا کھلاڑی کمتر پیداک بوگا۔ پیسرا زر مان نہ بوتا، گیشتر پیداک بوتا، گیشتر کھلاڑیاں محنت کتا و ما شما درستاں زر داتا لیب کتا۔ لیب کتا، جی۔ نوں مارا زر رسگا ایں، ما مطلب آ وڑا لیب نہ کنیں۔ انوں مثال ءَ بزور مرچی منی لیب، ما ڈنوکے ٹورنامنٹ ءَ چار بال جتا، مرچی اتکیاں لیب کتا۔ اچھا، مہربانی، مہربانی۔ چاروکاں مئے ہمراہداری کنیں داد رحمان، داد رحمان شیر محمد۔ داد رحمان، ما ترا ہمے جستا کنیں کہ آ دور ءِ توکا تو والی بال ءِ مزنیں شائقینے بوتگے و خاص کر محمد عمر ءِ جوانیں سنگتے بوتگے، پتائی ءِ لیب بوتا یا کہ دگہ شم پکنک چیز بوتگاں۔ خاص کر آ دور ءَ محمد عمر بوتا، پدا تماشا توکا ملنگ مصطفی بوتا، ماسٹر امان اللہ صاحب بوتا کہ اللہ تعالی جنت نصیب کا، ماما سوال محمد بوتا۔ اے دور ءِ تماشا یا آ دور ءِ محمد عمر پارٹی لیب ءَ تو چی اندازہ چہ پرک گندے، چتو گندے؟ آ بریگیں دور و آ بریگیں تماشائی و آ بریگیں لیب باز وشتر بوتگاں، مزہ دارتر بوتگاں۔ ہنو خیر لیب و شوٹے لیبے، آ شوٹ نہ بوتا، بلے آ ٹیم ءَ تماشا بینی اوں وشتر بوتگاں، لیب اوں وشتر بوتا، یکے دومی ءَ گپ اوں گپتا، ہنو یکے گپ اوں نہ زوراں۔ ہنوگیں لیب ءَ وا اچی مچینی سمجھاں، وتی میراثے سمجھاں۔ آ بری و لیب بوتا۔ لیب بوتا۔ آ دور ءِ توکا جیسا کہ نظر آباد توکا ملنگ مصطفی بوتا، کنت وجہ کہ والی بال والانی ہمراہ بوتا، ماما سوال محمد بوتا، ماسٹر اللہ۔ دگہ چوشیں ہند و علاقہ کے بوتا کہ مشہور بوتا کنتا وتی والی بال ٹیم ہمراہ بوتا۔ مند بوتا، مئے علاقہ مندا، پل آباد، ما چودھری بوتا، چودھری کے نام واش، نام ہم بیا کے زمانہ۔ اچھا۔ چودھری، چودھری مشہور بوتا۔ اچھا، مندا چودھری۔ مندا ما سوال محمد تانا کنڈا کا دانتا من ڈول مانا بوتا نا۔ اچھا۔ شوکا پنجاگی نی چی چی، گوشی پنجاگی سوال محمد بہشتی امان اللہ۔ کہ پنجاگی کولگیٹ کن دانتان، دانتان توشی مانیست۔ اچھا، آسیا مچینا تمپا کے بوتا خاص کر ٹیم؟ تمپے، مکے ما نٹ میں نہیں بوتا، مکے نام بیا کو تمپے نام آوار نہ زانے۔ اچھا۔ چپراسی بوتا اسکول ہے۔ او۔ ہمیں بوتا۔ نام غلام ہے، اچھی تو ما واج نام آوار نہ زانے کا یہ۔ مہربانی، مہربانی۔ بلے چاروکاں، اے مرحوم یار جان دوست محمد والی بال ٹورنامنٹ ءِ دومی راؤنڈ ءِ اولی میچ ات کہ بالیچہ کٹ ءَ سیمی راؤنڈ ءِ واستہ کوالیفائی کت۔ بالیچہ اولی لیب ءَ ناصر آباد ءِ دیما 15 ءَ دات وتی نام ءَ کت۔ دومیگ ءَ ناصر آباد ءِ و آئی ءِ پوائنٹ مقابلہ روگ ءَ اتاں۔ آ 21 پوائنٹ ءَ ناصر آباد، بالیچہ وتا سر کت و سیمی راؤنڈ ءِ واستہ کوالیفائی کت۔ مئے اے لیب ءِ ویڈیو شما چارگ ءَ ایشاں سبسکرائب بکنے، لائک بکنے و شیئر بکنے۔ و باقی ہرچ وڑیں کمی کوتاہی مئے توکا گندے، سر سوجے مارا دیگ لوٹے، مارا وتی کامنٹس توکا سر سوجاں بدیے و کمیاں مئے مارا بگوشے گوں۔ ما شمئے دل ءِ جہلانکیاں منتواریں، مئے ویڈیواں بچارے، لائک بکنے، شیئر بکنے و مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ مہربانی۔ کپتان سلمان خان، حاجی عتیق، ماسٹر عزیر احمد، واجی تاج نصیب، بابا زبیر، یوسف سمیر، سنیل محب، ایش اتنت کلبر بالیچہ ءِ کھلاڑیانی نام۔